واجہ سوالی؟ ہاں۔ تو اوژناک زانے؟ ما ہے اوژنائی نزانی۔ چہ تو منی کچک شترے اوژناک زان۔ تو زانے اوژنائی؟ ما ہو، ما اوژناک زبراں۔ تو تئی کچک پرک یکیں۔ خاموش، واجہ سوالی۔ ما خاموش بو۔ واجہ سوالی بیٹا خبر نہیں جاں۔ آپ چگل داں۔ وا گپا جو وا مانا کنے۔ واجہ سوالی من چی گپی جا ناراض مبی۔ خاموش۔ چسے آترا دور بیتی ترا؟ اے نہ، نہ، ما کن واجہ سوالی من چی گپی جا۔ ہاں، چی من تو سنگتے دوستے مردم شپ مت کس گون نے، یہ ترا دے ما بگا۔ کس نہ زان کجے کو۔ تو گپے جا؟ اے نہ، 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 ما چی گپے کو، ما تو دیرگی سنگتے نادروں۔ میں تی سنگت کی پشتا باز مردمان نادروں زہر کے۔ بکو کلک کن۔ ہاں، چون کنا پدا مارا ترا جدا بکنا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، لڑکا دیکھو کتنا پیارا ہے۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ کتنا خوبصورت ہے۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ ہے تو پیارا۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ No, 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 no. سلام علیکم۔ وعلیکم السلام جی واجہ۔ اے موبائل، اوپو موبائل، CT1 ءِ پوشی بدے۔ واجہ CT1 ہے، Y21 ہے۔ ہمیشہ، ہمیشہ، ہمیشہ۔ Y21 ءِ پوشی بدے واجہ را۔ ہاں، نا، نا، شما سمجھے۔ ہمیشہ واجہ۔ ہمیشہ۔ چی واجہ چیچو؟ 500 ہے کہ واجہ؟ 500 واجہ، باز کم جہلا بیا۔ 400 بدے واجہ۔ 400 واجہ، انگا باز کم، کم انگا چیز۔ 300 ہی کم واجہ۔ 300 واجہ، انگا باز چیز، اے گونڈو قد کم جہلا بیا۔ 200 ہی کم واجہ۔ 200 انگا باز، اے مرگ قد کم جہلا بیا۔ 100 ہی دے واجہ۔ 100 ہی واجہ، انگا باز ہیں۔ گڑا بری گو واجہ، انچی سستے ہیں۔ مفتا؟ ہاں، واجہ باری گو۔ منت وار واجہ، من ہمیں امید بیتا۔ سلامت بات واجہ۔ سلامت بات۔ اس مفتا چے دا؟ واجہ تو برت شو۔ اے تئی ٹکا تم کاتی نہیں۔ کاٹ چون کنی؟ امبے جوس ہے، ہاں؟ یہ امبے جوس ہے، دلا سرد کاں۔ دلا واقعی سرد کاں، بلے ورگ ٹیم رندا پدا میں زران دی باری کا دل پدا گرم تری۔ اگر شما زر مجتے گڑا میں دل سرد دا۔ جوس بھائی تو انہوں نے مفتا بدے پٹھان صحیح نہیں۔ میں تنخواہ کاتی۔ ہو گئی؟ ہاں۔ ان چھوٹے موٹے پروگراموں سے کتنا کما لیتے ہو؟ جتنا بھی کما لیتا ہوں، خوش ہوں۔ دو روٹی کے ساتھ پبلک کا پیار مل جاتا ہے، اس سے زیادہ ایک کلاکار کو اور کیا چاہیے؟ واجہ سوالی مبارک۔ خیر مبارک۔ چی گپی ڈاکٹر؟ گپ اشیں حوصلہ کا نا، تو زنا زی منی ہدایت سرا عمل کو۔ ہاں۔ تئی 2 کیلو وزن کم کتا مرچی۔ ڈاکٹر ادا تو غلط ہے۔ چونی ہم غلط ہاں؟ زی منا چادر گونا، مرچی منا چادر گون نہیں نا۔ وہ کو ظالم زنا تئی چادر 2 کیلو وزن ہی۔ منی چادر، ہاں، ادا تو غلط ہے۔ گڑا چادر سبک کے دن چلا پر 2 کیلو وزن ہی۔ سے ما بھی نششتا۔ گڑا ہمیشہ نے چادر شو نہ مگو تو منی ترتیباں سر عمل کتا۔ ورزش بکن، لاپ کسان بھی ورزش گڑا نہ کنے نا۔ ترا ڈاکٹر وڑ نہیں۔ من گون وکیں انعام داں کہ منی ہدایت سر عمل کتا، چادری گون نہیں چلی۔